السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم. السلام عليكم، أنا عايدة من المؤسسين ديال mytindi.com. السلام عليكم، أنا شكيب من المؤسسين ديال mytindi.com. بغيت نسولكم شي حاجة. المغرب باش معروف؟ بالماكله. الماكلة، عندنا السياحة، عندنا الفلاحة، الماكلة والصناعة التقليدية. واش عرفتوا بلي الصناعة التقليدية في 2018 صورت ان شيف دافير دو بلو دو 76 مليار دو درهم وكتخدم 20% ديال الناس اللي خدامين في المغرب. وديما ملي كنت في الخارج كنت كنتوحش بلادي، وملي كنجي للمغرب كنجي معايا المنتوجات ديال الصناعه التقليديه. ولاحظت بان صحابي في كندا ديما كيسولوني فين نقدر نلقى هاد المنتوجات. قلت له قلبوا في انترنت وما لقينا والو. من هاد التجربه جات الفكره ديال mytindi.com. تيندي كتعني اللي كيصنع بيديه بالشلحه، ومايتيندي هي المنصه الالكترونيه اللي كتخلي الصانع التقليدي والعصري يسجل ويبيع المنتوجات ديالو اون لين، والزبون فين كاين في العالم يلقى المنتوجات ويشريهم ويوصل لهم حتى لدارو. بدينا عام ونص دابا. اليوم الحمد لله عندنا اكثر من 60 صانع تقليدي والعصري اللي سجلوا معنا في mytindi وبعنا معهم في اكثر من 20 دوله. حد الان وصلنا لشيف دافير ديال 330 الف درهم، ومنا 220 الف درهم غير في 2020. سنينا ان بارتناريا مع دار الصنيع sous la tutelle du ministère de l'artisanat اللي كتعاون وكتشجع لي زارتيزان ماروكان يتسجلوا معنا في mytindi باش ياخذوا معنا لو فيراج دو ديجيتال. واحد تصويره احسن من 1000 كلمات. Ça c'est un portrait de toutes les personnes avec qui on travaille aujourd'hui. الهدف ديالنا هو كل صانع في المغرب يتسجل في mytindi باش يبيع المنتوجات ديالو. Et on sait qu'avec la crise du Covid, il y a eu beaucoup d'impact sur ce secteur et nous sommes fiers d'avoir pu accompagner tous les artisans sur notre plateforme à générer du chiffre d'affaires malgré justement la période qui a été très compliquée. Et justement, nous on veut que اي واحد في العالم يقدر يشري من عند الصانع ويوصل ليه حتى لدارو avec mytindi. حنا باش نوصلوا للهدف ديالنا on a initié une levée de fonds ديال 700 الف درهم. اليوم حنا جينا قدامكم باش نطلبوا لكم 200 الف درهم en échange de 5% لشركه mytindi. Donc c'est à vous de voir si vous avez envie de rejoindre l'aventure pour faire des affaires bien sûr, mais surtout باش تشجعوا le secteur du digital et d'accompagner encore plus d'artisans dans la transformation digitale avec mytindi. Merci beaucoup. On ouvre questions. Merci. Shukran Aïda, si Shakib, merci beaucoup pour la présentation d'Yelkoum. تبارك الله عليكم مفاهمين. Et donc du coup دخلتوا بجوج comme le Canada le Maghreb Ouais. pour le projet. Exactement. Exactement. Vous avez tout laissé tomber. Exactement. L'Afrique, la Suède. Tout, la Suisse. Pour Suisse, la Suisse, بحال la Suisse بحال la Suède. بحال بحال. Same بدي. Ok, donc هذا باش parfait. شنو البيزنس موديل ديالكم؟ يعني شكون اللي تيخلصكم؟ Alors, نتوما كشركه mytindi. notre business il est basé d'abord sur les commissions sur vente. كناخذوا un certain pourcentage sur les ventes. Donc ملي كيربحوا حنا كنربحوا. Et après, on offre aussi des services aux marchands, notamment pour qu'ils puissent mettre en avant leurs produits comme la prise de photos, l'accompagnement à la digitalisation, etc. حنا دابا لا لوجيستيك حيت هي اللي مهمه لا لوجيستيك. C'est nous qui, en fait, On a les on de la s'occupe de la logistique. logistique. يعني كتوصلوا حتى لفرنسا او On avait, aujourd'hui, on a vendu في أكثر من 20 دولة في العالم. Et voilà, avec nos artisans, justement. تبارك الله عليكم. زعما عندي واحد لك داكور. انا بعدا عجبني المشروع ديالكم، انا مشيت معكم. مشيت معكم. وانا كنتابع المشروع ديالكم شحال هادي. اللي كيهمني في المشروع ديالكم سي كو عندي واحد القصه مع هاد لو كونسيبت اون بارتيكولي. هادي quelques années كنت j'avais investi في واحد لا ستارت اب en France qui fait pratiquement تقريبا la même chose. Et à l'époque, je me disais, mais c'est un très beau projet qui était porté par des personnes qui étaient très engagées. Et je me disais, mais dommage qu'on n'a pas ça au Maroc. Et j'ai essayé de voir comment je peux le faire, mais j'avais beaucoup de choses à gérer en même temps. Et là, c'est venu le moment où il y a des personnes qui sont en train de porter ce projet, où Anna, je peux rejoindre cette équipe avec l'expertise que j'ai gagné en investissant dans les projets en France il y a quelques années. Et aussi, j'ai travaillé avec eux sur le développement de la plateforme et tout ça. C'est pour ça que ça m'intéresse beaucoup de vous rejoindre. Merci beaucoup. Merci.
شاكي بعيده وي تبارك الله عليكم الله يبارك فيك تري بون بروجي اللي عجبني فيه راه بيان سور الارتيزانا ماشي اول وحدين اللي غيديروا الارتيزانا بزاف الناس داروا الارتيزانا ولكن اللي عجبني في المشروع ديالكم ولا ديفيرونس اللي كاينه كبيره بزاف هما نتوما مشيتوا عند لي زارتيزون مشيتوا عند الفنانه يعني اللي هما دي زارتيست معروفين وعندهم دي برودوي ديالهم مطلوبين اي سا سي تري بون باسكو عرفت تما واحد جوج ولا ثلاثه ديال ديجا دي زارتيست اللي معروفين. السؤال اللي عندي واحد هو دار الصانع شنو كيقول هذا الكونفونسيون اللي مع دار الصانع شنو هو لا فالور اجوتي اللي غادي تجيب المايتيندي اليوم؟ اسمح لي عزيز عليا الارقام بغيتي شي اضافه؟ Concrètement, aujourd'hui, avec grâce à Darsania, jusqu'à aujourd'hui, ça fait même pas une semaine qu'ils ont lancé. On a déjà plus de 300 demandes qu'on doit traiter d'artisans qui veulent rejoindre la plateforme. برافو Donc, Vraiment bravo. Moi, j'ai الله اسمح لي باقي واحد قلتي اون كيستيون دوزتيها عزيز عليك لي شيفر قلتي وحده قلت tu l'as posé هذه الثانيه on passe à autre chose. ماشي Donc, مشكل j'ai il est deux encore tourne questions. le temps ماشي الا مشكل كنتي سير صاحبي خليني السباح ندوي ماشي صاحبي ندوي بالزمن سير الوغ شوف لا كيسيون ديالي حيت عز عليا لي شيف هضرتوا على 20 دوله مزيان هضرتوا على هاد الناس اللي كيتسناو باش يدخلوا اترافير دار الصناع تري بيان السؤال لو كوست بير اكويزيشن اليوم يعني 50 شحال dirhams, برافو عليك اي لو بانيي موين 1200 1200 dirhams. dirhams. انا هاد الشيء عجبتني ملي جاوبتوا بحال دابا الطريقه هذه غنحط ستيلو انا معاك Précision. ديريكت صافي صافي كنتي ستيلو حطيت ستيلو انا سيبو J'ai un certain nombre de questions. Bien sûr. باش ما نخرجش ان شيفر وابخي طاري يقول لي قلتي وما قلتيش. اشنا هي لا بار دو مارشي aujourd'hui entre le marché local المغرب et l'international. حنا ملي بدينا الفكره c'était de vendre à l'international et d'exporter vraiment l'artisanat marocain. Au fil du temps, لقينا بالله le marché marocain était un marché demandeur aussi. aussi. On est d'accord. C'est-à-dire que maintenant, on est vraiment sur les deux marchés, le marché domestique et le marché international. Qu'il y a un pourcentage Au aujourd'hui. débat, on a du 40% domestique et du 60% international. OK. دابا الا تجمعت انا وحمزه والسي طاهر نعاودوا هذا السيت ماشي سهل، c'est-à-dire que باش تلقى l'artisan اللي غيخدم لك نفس منتوج بنفس الطريقه ديما هذه بعدا صعيب باش تلقى. نمشي نكوبي من السيت ديالك حتى انا مهدي واخا لابس بالغا صفراء بان لي ما مقتنعش بهذا المشروع اللي تيهتم بالصناعه التقليديه. واحد اللي باغي يدخل ويدير بحالنا وانا l'artisan بالنسبه لينا il est au cœur du projet. Il y a une fiche de l'artisan sur sa page, sur son site internet. Le projet qu'on a mis en place, c'est à but social. Donc on l'aide à se digitaliser. Il y a des formations qui arrivent derrière pour qu'ils comprennent. سي شاكيب كنظن ما فهمتيش السؤال ديالي السؤال ديالي بسيط جدا الا كنت انا نحط الفلوس ديالي في هذا المشروع شنو اللي غيضمن ليا ان ماشي اي واحد يجي يخلق هذا لو سيت بحالو ويمشي عند لي ميم زارتيست ويبدا يبيع غدا اليوم عندهم الحق هما يمشيو يبيعوا فين بغا. حنا ما بغيناش نحصروهم في البيع ديالهم. سي با لو بوت. او كونترير بغينا كل صانع يكبر ويقدر يبيع aussi on l'assiste dans sa digitalisation. ولكن nous notre force c'est que on comprend l'artisan. On le comprend très bien. Ça fait عام ونص حنا خدامين معاهم. Dans le contrat, il y a écrit qu'ils sont obligés de mettre notre lien sur leurs réseaux sociaux. Donc ça veut dire que واخا يكونوا معانا منصه ديالنا غتكون ديما الاولى في la visibilité ديالهم. Ils ne peuvent pas vendre moins cher Que sur un autre site que sur MyTindy. دونك عندكم معاهم واحد العقده اللي كتجعلكم يعني محميين محميين. بالنسبه اكزاكتومون الا باع ب 300 درهم عندنا ما يقدرش يبيع ب 250 عنده. صافي فهمت. باش نجاوبك هذه راه ماشي انوفاسيون ماشي مشكل انا كنسمع يعني عندك شنو هي النقطه يعني انا بالنسبه لي في هذا المشروع هي المواكبه ديال الصانع كتواكبوا الصانع من الاول حتى الصانع اللي ما عمره ما دار لانفورماتيك عمره ما دار ان سيت كتجيو تاخذوه بيدو. هذه هي يعني بالنسبه لي هذه هي l'innovation في هذا Exactement. L'innovation, elle est de rendre quelque chose qui est analogue à quelque chose de digital. دابا حنا عطيناكم 200,000 درهم دابا 3 سنين شحال غترجعوا لينا حنا on veut pas juste un investissement financier dans le sens où غتدخلوا معنا on va vous reverser un intérêt ou un dividende dans les premières années. الفكره هي بالله on veut des investisseurs, des business angels qui sont avec nous dans le projet. يعني اللي غيدخلوا معنا et ils vont rester avec nous. Il y aura un soutien financier mais un soutien d'expérience. Et l'idée c'est de faire grandir MyTindy et de la faire grandir et grandir et grandir. يعني سؤال بالنسبه قبيله قلت على l'innovation de process.
Est-ce que vous avez prévu انك تدربوا هذوك الصناع اللي ما عندهم حتى شي معرفه على لا ديجيتاليزاسيون ou qu'est-ce que vous avez prévu pour ça? Il ne faut pas sous-estimer Saner parce qu'il sait faire beaucoup de choses. Il sait déjà faire beaucoup de choses. Et on a été très surpris de ça. Ça veut dire qu'on a des personnes aujourd'hui que moi, personnellement, j'aurais peut-être... يسحب لي ما يقدروش. كنصيفط لهم لو ليان كنقول لهم ها هو كنصيفط لهم فيديو كل شيء عشان المنتوجات تدخل في السيت. دونك ما نبقاوش في هذا الاستيريوتيب ديال حيت عايش بعيد ولا غير كيسوق صنع راه عندهم والا ما عندهم ديما شي واحد في عائلتهم اللي كيساعدهم ولادهم هذا الشيء. بزاف المسائل اللي قلتوهم حاولت نحسبهم بواحد الطريقه وكاين شي مسائل ما قدرتش نحسبهم دونك حاولت ندير لهم واحد الرقم من عندي وخرج لي واحد الرقم اللي هو كيرغمني انه نطلب منكم تعاودوا تشوفوا لوفر ديالكم. انا انتريسي حقيقه 50000 درهم نحطها. انا انتريسي مستعده نحط 100000 درهم. لاله سلوى 50000 درهم. انا مستعد نحط 100000 درهم. الان عندنا لكم 300000 درهم كنطلبوا لكم مقابل هاد 30 مليون 25% من الاسهم الشركه ديالكم. صراحه 25% ما كانش بالنا حيت بانت لينا كثيره حيت حنا on veut encore faire des levées de fonds et on sent que بحال الا on va pas pouvoir les faire si ça va être compliqué de faire des levées de fonds sachant qu'on est déjà 2 25% on pourra plus donner beaucoup. Est-ce qu'il y a moyen que vous révisiez cette offre? Alors c'est quoi votre تقدروا تعطينا؟ c'est quoi votre contre-offre? حنا notre contre-offre هي 10% contre 300 000 dirhams. ان شاء الله معنا ما غاديش تحتاجوا كاع ديروا دوطخ لوفي. Est-ce qu'il y a moyen que vous baissiez quand même votre pourcentage? Non, pas 10. On part de 25 à 10% là, c'est ما loin. يمكنش كاين الفرق كبير بزاف. مشينا من 5 ل 25. Entre 25 tout est et relatif. سلوى هند طاهر شنو بان لكم طلبوا 20%. متفقين؟ C'est le minimum, vraiment. C'est le minimum. Ok, Vraiment. 20% pour moi. Mais c'est la meilleure offre. Mais je c'est pense. vraiment le Pour minimum. moi, اخر non, كلمه c'est 20% آخر. مقابل 300000 درهم. اليوم تقدروا تمشيو ل 80 مليون 50 مليون اللي هي قرض بدون فائده و30 مليون من عند المستثمرين. لي بري دونور دو لا سي سي جي وهي قروض بدون فائده وبدون ضمانه تضمنها الصندوق المركزي للضمان وتكون السداد ديالها على 7 سنين. Écoutez, parce qu'on recherche des partenaires et qu'on a besoin de personnes qui croient en notre projet, autant qu'on y croit. Ran Golulikum, wah. واو سوبر. بارك الله عليكم. كل فيليسيتاسيون. التوفيق. توفيق ان شاء الله. شكرا. مبروك عليكم. Bravo. فيليسيتاسيون.